السلام عليكم للجاد توبيرز و مش الخير عليكم وهذا الفلاون. فوالا انا عاود وليت باش نزيد ندير لكم ان فيديو لا سويت تاع الفيديو اللي درت البارح، دائما في السوجي هذا تاع ليكيب ناسيونال و تاع الماتش هذا لو فامي ماتش هذا الجيري و رواندا، والماتش لو جاي لو 14 نوفمبر مع ليجيبت. دابور قبل ما نبدا حبيت نقول اللي ما شافش لا فيديو تاع خونا حشيشه، وخونا حشيشه راني نسلم عليك، روحوا لاباج تاعو باسكو او حاب نديرو بيتيسيون نبعثوها لا كوميسيون داربيتراج تاع لا فيفا افون لو 30 اكتوبر، ولازم لنا او موان 30000 سيناتور باش نسيي وننفلونسي في لا ديسيزيون تاع لا كوميسيون داربيتراج تاع اليو اف ا باش ما ديرناش ان اربيت افريكا، باسكو ان اربيت افريكا 90% ديروا في بالكم باللي اون فاتر اليميني. هادي نقول لكم علاش. Alors, madame, c'est très très important. Les madames, la pétition, ils disent la pétition, ils disent le maximum d'Algériens, ils disent la pétition, on signe. Ou les marches, ils adressent la pétition, ils rachent la page de Chicha, ou ils font comme qu'ils font, ils battent le signe. C'est très très important parce que, donc, ما ولاتش افير تاع فوتبال تاع لو ميور غان، باسكو سون في لو باسي كاين دي زيكزومبل دوك نحكي لكم عليهم اللي صراو. و جو سوي سيري سارتان لو كان مصر تنفلونسي ودير سور اربيت افريكان اون فاتر اليميني. نقول لكم علاش اون فاتر اليميني، ما يتهناش الاربيت هذاك حتى يجيب لو سكور لي اليميني لاجيري، ومن بعد سي ترو تار. اون فوا لو سكور جابوه تقدر تعيط سكوندال، تروح تشكي، تروح ما كان والو، خلاص سفيني سفيني. باسكو هذا الفوتبول انترناسيونال فيه دي زونج كي سور اون دور دو كادر سبورتيف، لازم تفهموا بليتو لازم نفهموا باللي الفوتبول ولا ان انجو بوليتيك، يدخلوا فيه حوايج لي لو سامبل سيتوايان لو سامبل سبورتيف ما ديرش ما جاش في بالو. C'est un enjeu international énorme de la Coupe du Monde où il développe des enjeux politiques, même qui dépassent un président de la FIFA. Si c'est dans l'intérêt des instances internationales, des buildings kbars, l'Égypte trahit la Coupe du Monde, même le président de la FIFA ne peut pas dire quoi. Je vais vous dire que ce n'est pas un simple match de football. سي سا كي دونجور لينا حنايا، باسكو يدخلوا فيه دي زونجو، دي زونجو كبار. ولا مصر ومن بكري مصر معروفه عندها الانفلونس اكثر من الجيري، اوبري دي بويسونس لي نينتا لينا ما نعرفهم، يجيبوا اربيت افريكا و سيلفو غاني 3-0 يربحوا 3-0، انت تقول ماركيو لهم يريفو، انت تقول حنا الجيري تماركي يريفوز لك البيت فلاكرون، يقول لك اورجو ولا قطع حوايجك من بعد، ومع بعد يماركي لك هذوك لي 3 بيت كيما كان الحال يماركيوهم، ومع بعد خلاص الماتش يبقى على خير وتربح. بو حنا قبل ما نلحقوا لهاد لا سيتوياسيون دونك الفو هاد لا بيتيسيون، بصح اكوتي دو هاد لا بيتيسيون لازم تعرفوا باللي لا فاف وعلى راسها لو بريزيدون تاع لا فاف روراوا او دار ان دوموند اوفيسيال باش avec l'appui de l'arbitrage catastrophique, la vidéo pour accompagner le dossier, comme quoi l'Algérie demande un arbitre européen de niveau si possible, de niveau mondial, avec des observateurs le jour du match, special match, où l'arbitre il faut l'arbitre dans les règles du jeu. Voilà. L'initiative de la pétition c'est une bonne chose, mais la FAF, la voix officielle, راحت ولحقت عند ولا FAF elle va réagir tôt ou tard parce que tanit بعثوا لهم la vidéo تاع le match باش يشوف l'arbitrage هذاك كيف il a arbitré ce jour-là.
بون قبل ما نجوز نحكي لكم شويه على كالكو دات هيستوريك كي اون رابور مع الاربيتراج افريكان ولا اوروبيان. جابي ربي اللي كنت عاود تشوفوا ميم ابار لي بيت الجيريان ريفوزي ولا و لي زيكسبل ولا لي زاغريسيون كونتر صايفي و عن طريق يحيى تاع وين فالي دوني الكارتون روج ما صفرش. تو كيفاش تفيقوا بلي لو بيت تاع بار اكزومبل لو بيت تاع رواندا كنت تشوفو مليح سور لو كورنر لا ديفونس الجيريان ديغاش يجي ان جوار رواندي من خارج 18 من 20 متر واقيل ولا يتيري كي تيرا ضربت في جوار صاحبه. يبقى هذاك الجوار اللي ضربت فيه كان اون بوزيسيون دور جو بيسك البالون قاسو دونك الى بارتيسيبي على لاكسيون دونك سي ان اور جو. هذاك كان تسمع درت لكمش عليها البارح روحوا شوفوا لاكسيون عاودوا شوفوا لاكسيون تاع لو بيت رواندي. لو كان ما ضربش الجوار اللي تيرا ودخل ديريكت سي ان بيت فالا بصح كي قاس ان جوار رواندي كي كان اون بوزيسيون دور جو الى بارتيسيبي على لاكسيون لو جوار كي ايتو اور جو اون بوزيسيون دونك سي ان بيت كي ني با فالا بيسك الي اور جو. روحوا شوفوا هذاك وتشوفوا باللي سي ان بيت لي تي جو. وانا ما تنتي نوتر نوتر رومارك انتوما وين شفتوا ايكيب خاسره وتبردي الوقت دونك هنا مارقه كيفاش انت خاسر الماتش وزيت تضيع الوقت. تسمى واش حبيت دير بهاد لاكسيون هادي ماكش حاب تربح. تسماك حبيت ليميتي لي ديغا ماكش حاب تربح بلي ماكش حاب تلا جيري تماركي لك كثر. نورمالمون ليكيب لي تكون خاسره وحابه تروح لا كوب دافريك او كونترا ماشي هي ضيع الوقت ليكيب لي كيمان لي ضيع الوقت. دونك هذا صبروا بلي ماتش مبيوع شراوهم هاد لي روندي ماتش مبيوع. بون قبل ما تخلص لا فيديو نسيت لكم 3 دات هيستوريك كي اون رابور افيك ان اربيتراج. En 1981, l'Algérie خرجت من الجروب تاعها باش تروحوا لاكوب دي موند 82. L'Algérie il fallait à l'époque dégager deux équipes. Les vainqueurs les خرجوا من الجروب خرجت l'Algérie و Nigeria aller retour. L'Algérie تلعب لالي في نيجيريا. L'Algérie على هذاك الوقت ديموندو ان اربيتر اوروبيان. C'était un arbitre italien qui arbitra le match. Jamais il n'y a un arbitre aussi correct ce jour-là. Le résultat, c'est l'Algérie fait Lagos, fait Nigeria 2-0. Au retour, fait Qsantana, c'est 1-0. C'est la première remarque, première date. La deuxième date, en 1985, Kif-Kif, Algérie, Zambie, un d'entre eux est allé. L'après 1981 c'était pour la Coupe du Monde en l'Espagne. En 1985 c'est pour la Coupe du Monde en le Mexique. Même chose, aller-retour avec la Zambie, arbitre suisse. L'Algérie a la Zambie. Kif-kif qualifié. 1989, Coupe du Monde 90 en l'Italie. L'Algérie demandait. Évidemment, même tahit l'Algérie 89, on a dit vite parce que je vais finir la vidéo. Même tahit comme par hasard avec Masr. D'ailleurs, le même demande refusa. Alors parce que l'influence de Masr sur la CAF ou la FIFA. Ma habouch. قالوا لهم بدي درونا ان اربيت اوروبيا ما حبوش. واش داروا لهم؟ جابوا لهم ان اربيت تونيزيان ان 89 بالناصر. الجزائر داروا ماتش في الجزائر راحوا لمصر. هلكوهم و ان اربيتر سكوندالو ما صد كاليفيات بيت نون فالاب بيت ريفيزي بور الجيري. فوالا هذا ما كان فوالا ما نحبس باسكو لا فيديو خلاصت باش نقول لكم باللي لامبورطونس ديال اربيت اوروبيا في الماتش هذا اللي جاو. لو درونا اربيت افريكا عرب اللي اليميني. فوالا يا صاحبي تبقى على خير على بروشين.